Easy go. هلا والله شباب، جينا لكم اليوم مقطع جديد قناة ابن الجولان. طبعا شباب راح ندخل النفق هذا هسه ونشوف شو فيه جوا. اذا ما كنت مشترك اتمنى تشترك بالقناة وتفعل الجرس مشان يصلك كل شي جديد، وما تنسانا من like مشان تدعمونا المقطع ونستمر معاكم سلسلة Rust Mobile. طبعا مثل ما تشوفون نفق طويل عريض ومنطي كان خريطة. تقريبا أنا عند النقطة الحمراء هاي. طبعا أنا هسه موجود هنا بالنص. لسه مو فاهمان هذا الويش. في تحت ابوابها هنا باب ازرق. تقريبا هذا باب، بس هذه، وهنا في باب. تعال نستكشفه أول بأول. أظن جيت من هون، راح أطلع فوق، وبرضو جيت من هون، هذا أول دخلة. طبعا المنطقة هذيك قبل شوي كانت E، هسه صار محطم C. برضو هاي منطقة D، يعني مرقمة الأرقام، حاطيلها أحرف. طبعا هذا مخرج، شوفوا قابي. Yeah. طبعا في باب ثاني بالمنطقة C. اللي هو باب اخضر. في المنطقة الثالثة هي منطقة دي، بها باب أحمر أكيد. هاي هي المنطقة دي. راح ندور على البطاقة الحمراء ونحاول نشغلها. طبعا حاليا بمتاهة احنا مو عارف وين اروح وين اجي. طبعا هاي المنطقة ذي. خلصنا طلق حاليا. ليش ما خلصنا؟ يابا كمية زومبي مو طبيعي. هاي منطقة ايه. طبعا رجعنا للمنطقة ايه. حاليا راح انهي المقطع، اتمنى يكون عجبكم المقطع. صحيح ما لقيت الباب الاحمر، لكن اذا تمعنت بالخريطة شوي راح تلاقيه. اتمنى يكون عجبكم المقطع، اذا عجبكم المقطع حطولنا like، واذا ما عجبكم برضو حطولنا dislike، واتمنى اللي مو مشترك يشترك بالقناة مشان يصلوا كل شي جديد. شكرا على المتابعة. I got some dirty shit to pick up at the dry cleaner. I got a tidy bitch to pick up, I got love Selena. Shawty hop up in the whip, but I ain't never seen her. Shawty love the way I whip it in a two.